اور دا قادیانی ایک بدبخت دا ننا دشمن دا اسرائیل ننا دشمن اینو نن تینا دوست دشمن پومرین اور تینا دوست تی سینہ غتی خن تینا دشمن تی لغت تلخلین اگر نن افتے قتل کنن کپنا ننا دو افتا زنچی کا تسکن سر منن کپک کم از کم افتے تو مالی مدد کپن افتین بائیکاٹ کے نن انشاءاللہ بائیکاٹ تو او مرے رہے نا مرکو زند پارت براوی تھی مرکو زند کے نیئنتا مرکو زند کے نیئنتا نا انشاءاللہ اسرائیل مرکو زند کرنے کے دیر دیتے ہیں کل تیار ہو رہے نا انشاءاللہ دا کم پد بوتل بند اسرائیل لگڑاک بند قادیانی تگڑاک بند ایسا کہ نہ اسٹین والا بوتلن اگر اسرائیل پہ نیچ کپ ایرا گولی ہے لے اور ہمو ایرا گولی ہے نہ فلسطین والا ایلوم تے خلے کر قیامت نہ دیا دا فلسطین والا تا خون چین نہ حصہ مرے تو دا اسرائیل تو تعاون کرننگ تا اندوں نے دن کی فلسطین والا تے قتل کرننگ